السلام عليڪم ادي ملوڪان خوش لڳي پئي آن ٽيٽ آن نه. وعليڪم سلام بس مڙئي ادي زندگي جا ڏينهن پيا ٿا ڪڍون اچ ويهه تون ته چاڪ آن نه رات لڙهو تان ڏي خير ته هيو. ادي اي سور ئي نه پڇ ماڪو باقي اندر ۾ ڪا ناهي هجن کولي ڏيکارڻ جهڙا ته مان توهان کي پنهنجو اندر کولي ڏيکاريان ته ڏسو ٺپ آهن ٺپ. پر ادي ڳالهه ڇا آهي؟ اڳي ته ادو غلام ائين ڪونه هو، هاڻي ڇا کان ائين ٿيو آهي؟ ادي اڳي به مان ڍڪيو پئي اچان، تيلئو خبر نه پئي آ. ڇا کان چوندا آهن اندر جو منهن کان اندر ۾ آهن. ڪهڙا مان توسان ويهي حوال ڪيان. ڇوڪرو مان وارو اهو جيڪو چٽو آ. روئي ليپڙي. امان مانکي جيڪو آ ته نوان لوٽا وٺي ڏي. ابا هاڻي رمضان جي عيد گذري آ اڃا ٻه مهينا به مس ٿيا آهن هاڻي نوان لٽا وڌا آهن انهن کي مان ڌوئي ڪلف ڪندس نوان ٿي پوندا توهان پائجانو عيد تي سڀ پائيندا آهن ابا نه نه شورو ٿو سمجهي پيو ني مرون جي اولاد شوري کي مان هنيو ڪو پادر هي ڪو در ٽپيو ڏٺئي ته مان شوڪري سان وڙهي آهيان پوء ته ادي مان تي لڪڙ ڀڳا اٿئي. اهي مان کي نشان مان توکي پٺي کولي ڏيکاريان ته هي داغ ٿي بيٺا آهن. اهي لڪڙ سنوان سڌا ٺهيل پيا آهن پٺي تي. ماڻهو جانور کي به اڄڪلهه نٿا ڪٽن پيا جيڪو هي مان سان وڙهيو آهي. ادي شو چوندا آهن پٿر پرائو سور پنهنجو. مان سان به نود ها جيستائين هتي هيو تو وارو ڏير ته اهو ڪٽيندو هو مان کي يا ماء چوريس ڀاء چوريس. انهيء چوڻ تي مان کي گڏهه وانگر ڪٽيندو هو. جا عرب مان جي ٻڌي، اڄ ويٺو ٿي دبئي ۾، اتي عربن جا اٺ ٿو چاري پيو. اڄ توکي آسرو ته هيو نه ته ٻارهين مهيني ويندو، مان کي ته اهو آسرو به ڪونهي ڪو. اهو ڏرڙو ڪڍيون ويٺو آ گهر ۾. خرچ پکو گهر ته لونهان ٿو ڏي پيو، ڪٽي ٿو پيو. ڳالهائي ٻارن سان ته اهو لڪڙ ٿو ڀڄي پيو مان تي. بس ادي الله تنهنجا ڏکيا ڏينهن ٿورا ڪندو. آمين ادي آمين. ڪيتري مان سان جٺ ڪئي اٿئي. پوء به انهي سوئر جي ڪم سان تو وٽ آئي آهيان. پيء جي پئي هيس هڪڙي سٿڻ پراڻي. چوان ٿي اها ننڍي ڪري ڪوٽي ڪري ڏي ته هن کي جيڪو آهي ته مان پارايان ته نئون لٽو پائي ڪو. ۽ هي بيبڻيادا جيڪي آهن ته پيء کان ڪٽرائيندا مان کي. اهي هوندي آهي اولاد. اسان به ڪنهن جي اولاد آهيون. اسان ته ڪڏهن ماء پيء کي ڪونه وڙهايوسين پاڻ ۾. الائي ڪهڙي اولاد ٿي آ جزيز هڪڙا جزيز ادي. ادي مرداڻي سلائي ته مان ڪندي ڪونه آهيان وري به رکي وڃ ڏسانس ٿي مان. ادي ٻيو اهو پئي چوانء ته ماشاءالله توهارو ڇوڪرو به ته جوان آ ڪي ڪم ڌم تي لاهينس نه. ادي پر آيس پيء ته اهو نيندو به هيس ته وٺي به ايندو هوس انهي مهل ڪيائين به اهو ڪم سيلر تي باقي هاڻي ڇوڪرو ڪونه ٿو وڃي پيو مان به نٿي چوان ڪير ويندس وٺي. مان وارو شورو به اهو گهٽيون ٿو ڪشي پيو. مان ته چوان ٿي تون پاڻ واري شوري کي ۽ مان واري شوري کي ڪاٿي بيهار. اهي جون جولاء جون موڪلان ٿيون ٿين پيون. اهو رت ڪندا اسان کي. ڪو سيلر ڌيلر ڏس، ڪو جڳهه ڏس ته ڀلا اتي بيهاريون گڏجي بيهن. هڪ کان ٻه ڀلا. ڳالهه ته تنهنجي صحيح آ ڀيڻ، پر اهي پاڻ ۾ ٺهندا صحيح. جا جهٽ بيٺا هوندا آهن گهٽي ۾ ته ڏسندي آهيان اهو هنن جا ٽاٻڙڪا هوندا آهن. هڪ ٻئي جي وارن ۾ هٿ رڙيون. هي پاڻ ۾ کيڏندا، هي وري پوء سيلر تي بيهندا ڪن. نه ادي، اهو کوڙو ئي نٿو لڳي پيو. هنن جي ڪري اسان ٿا پاڻ ۾ وڙهون پيا. اهو جهيڙو جهيڙو آ، ماڻهو ٿا کلايون پيا پاڻ تي. چاچي ٿورو مٿي ته ٿجانء، اهو ويهاڻو کڻندس مان. هنڌ ميرا چڪ ٿي ويا آهن. صبح جو پهر ڌوئي وٺان، پوء منجهند جو سوڙهه ٿي وٺي هيانء کي، ڪم ڪري نٿي سگهان پئي. آئو آئي وٺ اهي. اهو مان واري چادري کي به ته هٿ هڻجانء. اهي وٺ. لاهينس شو. اوڏي ته سمهان مان به. ننڊ ئي پوري نٿي ٿئي پئي. ڇو وري ڪاڏي تياري ڪئي ٿي؟ ڪلهه ته آئي آهيان چاچي ڀاڳل وارن ڏون. ٿي ويو ڇوڪري جو توهر. حوال ئي نه ڏنوئي. کاڄ ڪيون. گهڻا ماڻهو آيا. ڇا ٿيو؟ خلق ليٽي آئي خلق. کاڄ نه کاڄ ٿا ڪن. کنڊ جون ٿيلهيون ورهايائون. هنن کان اڃا اهو پراڻو دؤر ٿو هلي پيو. ٻڪي تي نه ورهائيندا ها کنڊ. رنا ڇتيون لڳيون پيون هونديون اسان کي ٻه ٻه ڏيو ٽي ٽي ڏيو. اهو سرو. هيترڙا ڪڻا ٿيلهين ۾. شڪي مان پئي ٿيان الله سو. پٽ به ته اهو هڪڙو اٿن نه. ها اٿن اهو هڪڙو، پوء به نه ڪيون جو نه ڪيون کاڄ. ائين ماڻهن ڪنڍيون وڌيون، ائين ڪنڍيون وڌيون ته توکي مان ڇا ٻڌايان. ادي بچل وارن جي گهڻي اٿڻي ويهڻي آ. پوء الائي ڇا ڪان اهو کنڊ تي ماڻهن کي اٿاري ڇڏيو. شڪي نه ڇا پوء ايترا ماڻهو سڪي وات اٿيا پيا وڃن. ڪنهن ڪجهه چيون به نه. ماڻهن گهڻو ڪجهه چيو هڪ ٻئي کي. بس ميار کان هنن جي سامهون ڪونه ڪڇا. هي به ته ڏس نه، ماڻهو ڪا خوشي ڪندو آ، ڪو کاڄ ڪندو آ يا ٽٽي ٽڪري ته داغدر به وڍين ٿا پيا. پوء ايڏي خلق کي ڇا ڪا سيڙائي گهرايائون، سڏ ڏنائون. مڙئي پاڻ تي ماڻهو کيڙايائون، ٻيو ڇا ڪيائون. نوريڙي جو نانو، پٽي آيو ڪانو، ڪاني ۾ ڪنڊا، هڻ نوريڙي کي ڏنڊا. امان جو نانو، پٽي آيو ڪانو، ڪاني ۾ ڪنڊا، هڻ امان کي ڏنڊا. هي ته ڏس گهڻا ٿي، اها نيڪي پڄندي نه توهان مون. ڏنڊا نه هڻندؤ باقي ڇا ڪندؤ. بس ڪر بڇڙي، ٻار چيو ڄڻ توکي لڳي ويا ڏنڊا. جنهن چيو اهو ڪندو به سهي، تون اڃا ٽيڪر ڏئي مڇرائينس. اهو ارڪان سيکار پٽ کي. ملوڪان جو پٽ آ ته ماء جو سڄو ڪم ڪار ڪري، سودو سود آڻي ڏيس. مائي لٽا ڌوئي ته هو نلڪو گهيڙي ۽ مان وارو رڳو ڏنڊا هڻندو، ڏنڊا هڻندو ماکي. بڇڙا ڀڻا، انهي ڏينهن کان پٽ گهربا آهن نه ته وڏا ٿي ڪري اسان کي ڏنڊا هڻن. ادي ملوڪان ته هيکلي، هن وٽ گهر ۾ ڪو ماڻهو ناهي، مڙس دبئي اٿس. تون ته پاڻ کي ڏس ڀڻا، ڏنڊي ڏوڙي لڳي پئي آن، مينهن رڳو کائي کائي هت ٿي وئي آن. آئيني ۾ ڏٺو اٿئي پاڻ کي؟ ٻار کان ٿي ڪم وٺي. بڇڙي بڻا بڇڙي. خاندان خير ۾ جو جلدي گهر آيو آن. ڇو ڀلا گهر جلدي اچڻ تي پابندي آ ڇا؟ نه اچان ڇا؟ سدا اچ مان کي ڇا آهي؟ مان اهو پڇا ڪئي مانء. چار ڏينهن پهريون به ته گهر ويٺي هئين، مان ته توکي ڪجهه ڪونه چيو. ٻني تي ڪم ناهي ته ڇا ڪيان؟ من هنيو م، لوڙهو هنيو م، کٽ رکي هيم ته مان چيو ڪو سک وٺون. کٽ کڻي ويا چور، لوڙهو پٽي ويا ڪتا. هاڻي نٽ هڻو ستي ويهي ڇا ڪيان؟ هليو آيم هيڏي. خدا ئي پڄندو اهڙي جزيزن کي، جيڪي غريبن جي شيء کي نٿا ڇڏين پيا. الله ڪندو يا کٽ نصيب به نشيندن. ڇڏ هاڻي انهن جو الله انهن سان. مان کي لڳي آ بک. ماني ڳڀو آهي ته کڻي آ. ماني صبح ڪي پئي هوندي باقي ٻوڙ اڃا نه چاڙهيو آ. ڪو ڏڌ، ڪو لسي ڍڪ، ڪجهه ته هوندو نه؟ ڪن اهو به ڪونهي ڪو. ها لسي به لوڙي رکي آ ماني سان گڏ اها کنيون ٿي اچان. تون ويهه، هٿ ڌو ته مان اچان ٿي. ابا اڄ سوير آيو آن، ڪم ڌم نه هو ڇا؟ نه مان دعا ڪر الله روزي ۾ برڪت وجهي. پريشان آهيان. ابا مان ته توکان هر نماز کان پوء، هر قرآن شريف جي تلاوت کان پوء، هر تهجد کان پوء مان تنهنجي لاء دعا گهران ٿي پئي. توکي مايوس ڏسان ٿي ته مان پاڻ به هيڻي ٿي ٿي پوان. اما الله پڄندن، باقي تو واري کٽ کڻي ويو هوم، اها به چور کڻي ويا. ابا الله جي مار پوندن، الله ڪندو کٽ ڀڄي پوندن، الله ڪندو واڻ ڇڄي پوندن، الله ڪندو منا ٽڪرا ٽڪرا ٿي پوندن. جي اسان کان چوري ڪري ويا آهن ته رب پاڻ کي به نصيب نه ڪندن. اسان مسڪين غريب اڳي ئي اسان جي چوري ڪئي اٿئون. الله سائين تون انهن کي پڄجانء. اما ڇا ڪان چوندا آهن دائي کي پنهنجي ڌن سان ڪم، ان سان ڪهڙو ڪم. هئا هڪڙا چور لوفر چوري ڪري ويا. انهن کي ڪو فرق پوندو ته اسان غريب آهيون يا غريبت آهي اسان وٽ. ماڻهن کي قبر جو ڀؤ ئي ناهي. الله کان به نٿا ڊڄن. اهو به نٿن ته سڀاڻي پڇاڻو ٿيندو. اهي قيامت جون نشانيون آهن نه. قيامت ويجهي آ. ڏينهن ڏٺي ڌاڙا. ائين ٿيندو آ. ماڻهو صفا لاهي پاهي پيا آهن. ڪلهه اچان پيو دڳ سان ته هڪڙو گهورارو مليو. پريشان هو ويچارو. پڇيومانس مان چيو خير ته آهي؟ چي ادا در تي بيٺم هڪڙي تي وڃي مايون ڏسڻ لڳيون لٽا. ٻه لٽا انهي مان چورائي ويون. توهان ته نه بيهنديون آهيو نه در تي؟ نه ابا الله اسان کي رکندو. ڪن اسان انهن وانگر آهيون. ٻاهر پرائي مڙسالن سان بيهون انهن کان لٽا وٺون ۽ چورايون انهن جا لٽا. مان ته ڪڏهن ڪڏهن اهو ڪلفي وارو ايندو آهي هيانء کي مونجهه ٿيندي آهي چوندي آهيان نازي کي آئي وٺ 10 رپيا اهو مان کي ڪلفي آڻي ڏي ته اها به پوئين در جي پويون اوٽ ٿي بيهندي آهي اتو هٿ ٽپائي ڏيندي ته ڀائي 10 رپيا وٺ ڪلفي ڏي. اسان کي عادت ئي ڪونهي ڪا اها جو پرائي مڙسالن سان بيهي ۽ اهو ڪيون. ستر سڄي زندگي هي ته هاڻي مان پاڻ کي جيڪو آهي ته ٻاهر اهو ويندي آهيان ته برقعو مٿي ڪندي آهيان نه ته مان کي ڪنهن پکي پکيئڙ نه ڏٺو. ماڻهو پڇندا يا معشوقا ڪهڙي؟ نه ته مايون چونديون آهن نه ته ادي جيڪو فلاڻي نڪ واري، قد واري، هيئن واري، نه نه اڇي برقعي واري. او جواني کان وٺي هن مهل تائين جو اڇو برقعو ڪيو اٿم ته اهو ساڳيو حال آ. ڪڏهن نه ڦوشر ڪئيسين. هاڻي ته ڪڏهن ڪڏهن بيهندي آهيان مڙئي ڪو بيٺو ته هاڻي ڀلا پڇاڙي آ مان هاڻي ميار به ڪونهي ابا هاڻي. ها مان هو ويچارو در در وڃي روزي ڪري رنن کي ڇاهي ٻه جوڙا ڦٻائي ويون نه الائي ڪير نه ڪير هيون.